سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدلو علتاو زيناتات اب تግራይ ኩናት بحيال መልክዑ ይقጽል ከም ዘሎ ሓይልታት ትግራይ ሄሊኮፕተር ምውዳቆም ኣብ ወቅሮ ዝተቀትለ ጊዜያዊ አማሓዳሪ ኣብ ከተማታት ክልል አምሓራ አንጻር አብይ አሕመድ ዝግበር ዘሎ ተቃውሞታት ሶማል ንሕብረት አፍሪቃ ሸምጉልን ምባላ ንጆርጅ ፍሎይድ ዝቀተለ ዲሬክ ቻውቪን ገበነኛ ኮይኑ መርካቡን ካልእን ዝደስስ ዜናታት ሒዘልኩም መጽየለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትረ ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩ بخبري يعدمكم ኣብ ትግራይ ዘሎ ኩናት ገና ቀጻለ ከም ዘሎ በከም ሕብረት ኤውሮጳ ዝኣመሰሉ ኣካላት ይገልጹ ኣብ ዘሎ ግዜ ሕጂ ዝርጋሕ ዘሎ ዜናታት ከም ዘነጽሮ ድማ ኣብ መንጎ ሰራዊት ኢትዮጵያን ኣብ ጎኑ ዝተሰለፉ ሓይልታት ትግራይን ኣብ ማእከል ትግራይ ከምኡ ድማ ኣብ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ሓያል ዝኾነ ኩናት ይካየድ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ከም በዓል ጀነራል ባጫ ደበለ ዝኣመሰሉ ላዕለዎት ሓለፍቲ ሰራዊት ፌደራል ሕወሓት የለን ተደምሲሱ ዝብል መግለጺ ከውጹ ምጽንሖም ኮይኑ ሕጂ ግና በንጻሩ ኣብ ሰፊሕ ከባቢታት ኩናት بحيال ملكع يقصل كم زرلا يحبرالا نايز زكاية زرلا كينات وصيت كأت مالي حيلتا تجراي حنتي MI 35 زعينتا نايمت كعته هليكوبتر كم زودقه قلصون كله تنقسقسي مثلي إتاندا تقاصلت الترى هليكوبتر دما بزتفلالي معكنا زينا كزرقح يترايو إذا حنتي كاب سرحت روسيا زخونتكم دما بزلوا عبيتن أمت كعتك توردو بالتخل كبيت كساران إتا تنفر تانك زبل قصل سم زلوا هليكوبتر وقع كساب 36 مليون دولار زبص حكوينو اتزمر حزن بره وتس أنا أبرار دما شمو كون لما تفسا زبال كوينو أما برقاو حيل أير دريدا ودما حدا كابل علوت كوماندرات كم زخونة يتقاليسو كالي أما برق تجراي تركب كتما وقرو كم حدر زتمززة حدش جزياو زنبر أم حدر تقتيلو خمزلو حنتي إيروب إكسترنال بروجرام ويز أفريقيا تبهال معكن تسبسي بالا إذا خمزيلون كله دما زا معكن جاليساتو خمزلها أبزقوان معراب تجراي تقاطع إيروم زلو حيلتات أمحرة نتوم أبو زنبرو تجراو الدحرم الزنبال كابتي بين شانقول جموز زركب متكل زبهال زوباز تمزابولو تولت أمحرة نبت زوبا يقعزوهم كمزلو جاليسا إذا خمزيلون كله دما أما محدار كلولاو حبرة إيروبا علوي بعل سلطان زخونه جانز لاناركيك مس مينستر وصاي ጉዳያት ኢትዮጵያ ዝኮነ ደመቀ መኮነን ተራኺቡ ከም ዝተዘራረበን ኣብቲ ኣመንጎዞም ክልተ ሰበስልጣናት ዝተገብረ ርክብ ከኣ ጃንዝ ለናርኪክ በቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ኣጋጢሞ ዘሎ ሰብኣዊ ቀለውላውን ዘለዎ ሻቁለት ድሕሪ ምግላጽ ሰራዊት ኤርትራ ክወጽእ ከምኡ ድማ ግጭት ከቋረጽዩ ንደመቀ መኮነን ጻውዒት ኣቕሪቡሉ ብወገን ሕብረት መንግስታት ኣሜሪካ ድማ ኤሚሊ ዳኪን እትበሃል حنتي كابنا USAID أبالات سبعو حجزات نب حزب تجراي بزي قدب كبتصح كفقد على ودحر مبال بسنك قص على زلوكينات أبالات دارت نبت سبعو حجزات زدليو كبابيتات كبتصحو كومدما نحزب كرودو آمنات تسقيبهم كم زلو حبيرا ኣብ ክልል ኣምሓራ አንጻር ፌደራላዊ መንግስትን ክልላዊ መንግስትን ኣምሓራ ዝካየድ ዘሎ ተቃውሞታት ካብ ደሴ ናብ ካልኦት ከተማታት ሊሒሙ ብዝለዓለ መልክዑ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ኣብ ባህር ዳር ደብረ ማርቆስ ደሴ ወልድያ ሃይቅን ካልኦት ከባቢታትን በሽሓት ዝቆጸሩ ነበርቲ እተን ከተማታት ዝተረኽብሉ ተቃውሞታት ቀጽኢሉሎ ኣብቲ ተቃውሞታት ከኣ አብይ አሕመድ ዝመርሖ መንግስቲ ኣብ ልዕሊ ተወለቲ ኣምሓራ ዝወርድ ዘሎ ቅትለትን ምዝንባልን ንምዕጋት ወላ ሓንቲ ይገብር ከም ዘየለ በዚ ከኣ ብዙሓት ተወለቲ ኣምሓራ ህይወቶም ይስእኑ ከም ዘለው እዮም ተዛሪቦም ኣብቲ ሒዞሞ ዝነበሩ ጭርሖታት ከኣ አብይ አሕመድን ሰልፊ ብልጽግናን ዝቃወምን ስጉምቲ ክወልሲ ዝጽውዕን ዝነበረ ኮይኑ ኣብ ገለ ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ምስልታት ድማ ኣብ ከተማታት ዝነበረ ስእልታት ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ብምቕዳድ ከምኡ ድማ ናይ ሰልፊ ብልጽግና ናይ ምርጫ ጎስጓስ ባነራት ከኣልዮም ተራእዮም እቶም ሰልፈኛታት የስምዕዎ ካብ ዝነበሩ ጭርሖታት ንኣምሓራ መንከለባት ጠጠው ይበል ኣብ ልዕሊ ኣምሓራ ዝፍጸም ቅትለት ንመንግስቲ ከተሓሳስቦ ይግባእ ንህፃናት መቕታልን ኣባይት ምፍራስን ጀግንነት ኣይኮነን ናይ ወገነይ ደም ይሕመኒ ይዝብሉ ይርከብዎም ነዚ ኣብ ከተማታት ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ተቃውሞታት ብዝምልከት ድማ ብወገን መንግስቲ ፌደራል ሚኒስትሪ ሰላም ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ህዝቢ ምስ ሓይልታት ጸጥታ ብምትሕብባር እቲ ጸገም ንምፍታሕ ክረባረብ ኣለዎ ድሕሪ ምባል መንግስቲ ከኣ ጸጥታ ንምዝራግ ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ጉጅለታት ተኸታታሊ ስጉምቲ ብምውሳድ ልዕልና ሕግን ምርግጋጽን ዘተኣማመን ሰላምን ንምስፋንን ኣብ ምንቅስቓስ ከም ዝርከብ እዩ ሓቢሩ
ኣብ ሶማል ታሕተዋይ ባይቶ ተሃገር ስልጣን ፕሬዝዳንት ፋርማጆ ብኽልተ ዓመታት ድሕሪ ምንውሑ ኣብታ ሃገር ሓያል ፖለቲካዊ ቅልውላው ተኸሲቱ ዘሎ ኮይኑ ሕጂ ኸኣ ነዚ ኣመልኪቱ ፕሬዝዳንት ተሃገር ዝኾነ መሐመድ ፋርማጆ ፖለቲካዊ ቅልውላው ሃገሩ ንምፍታሕ ሕብረት ኣፍሪቃ ይሸምግለና ዝብል ጻውዒት ኣቕሪቡ ነቲ ኣብ ሃገሩ ዘሎ ቅልውላው ብዝምልከት ንምዝርራብ ናብ ኪንሻሳ ኮንጎ ዝገሸ መሐመድ ፋርማጆ ምስ ፕሬዝዳንት ኮንጎን ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪቃን ፊሊክስ ተሽኬዲት ዝተረኸበ ኮይኑ ምስቲ ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪቃ ኸኣ ብዛዕባ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ሃገሩ ይዘትዩ بدحرزي منستر وصاي ጉዳይ ሶማል ሃገሩ ነቲ ዘሎ ፖለቲካዊ ዘይምስማዕ ንምፍታሕ ነሽምግልና ሕብረት ኣፍሪቃ ተቀቢላ ኣላ ድሕር ምባል ሕብረት ኣፍሪቃውን ተመሳሳሊ መግለጺ ኣውጽዩሎ ከም ዝፍለጥ ፎርማጆ ዘመነ ስልጣኑ ድሕር ምብቅዑ ነስልጣኑ በመንገድ ባይቶ ነተወሰኸ ክልተ ዓመታት ዘናውሑ ኮይኑ ዝተፈላለዩ ተቃወምቲ ወገናት ግና እቲ ሃገር ምርጫ ክግበረላን ፎርማጆ ስልጣን ከረክብን እዮም ዝጽውዑ ዘለው فرادو أمريكا نتي أبز حلف عمد بزتفصم قتلة سليم أمريكاو جورج فلويد تخصيص صنحة أبال بوليس نبر ديريك تشاوفين قبلنيا كوينو كم زرخبو وقريصم ودربعن حموشتن عمد ديريك تشاوفين أب كسات جورج فلويد نلعلي 9 دقائق تنبركي خو زرق فيديو أبز حلف قنبوت أما حبراو من رخبيتات دحر مزرقحو اتب بزحز ترأي فيديو أب زوري علم أنصار علي تنتن حلف متقام حيلن حيال تقاومو ألا عائليو حجد ما ديريك تشاوفين أب سلسة كستاتيو قبلنيا كوينو ترخي بزلا اتوم قبنات كالأي درجة قتل سب سالساي درجة قتل سبن حلفت تنفاسين يمزبلو كساع فرد زوها بدما اب قيد زصنح خوينو 10 عامات كفرت كم زخلون يقمتالو اتي 10 خلت ابالات زلو غجله فرادو نسلسته سومن زكايدو مسرح فردي بزحات بقربا كاتاتلو يمصنيهم اتبين دحر مغلاص خا بمايد زقصور سبات اب كباب اتبيت فردي حاغوسم كغلصن كلو طبقه سدرا فلويد زخونه بين كرامب دما اتوسانه اب تاريخ امريكا نت بمقيرو كبيل يغليصوا نسو بتويتر اب زرغو حبريتا بقانزا زترخبه فتحي اموداتو بصيحو دحر مبال نتوم حق زفصمو اكلات بحلافنت كسرحو ززخخر نصر ملختون يلو دحرت بين بريزيدنت جو بايدن مكتله كامالا هاريسن نسدربه جورج فلويد تليفون دويلم كزراربو من كلو بريزيدنت بايدن كاكل انت ترفه حج قال فتح ترخيبو بحجي كال بزح كن ركبينا زياب العل النصر كفل عليه تنت زوسا زلو نايف لما سقمتي كبل تسمع الله اتي قبلنيا خوينو ترخيبو زلو ديريك تشاوفينغنا نتبين يقباي كبللو تثبيت كم زغبر مرخب بزحان حبرات منقستات امريكا تصبصيبان اللوا أب عامته كلتا شحن عسران بزح بموت كاب زغصع 5 هاجرات عالم اتن 4 اب ماكلاي مبرق زركبا مخانن امنستي انترناشنال قاليصو اب كلتا شحن عسران بدرجه عالم 483 سبات بموت كم استغصع زغلص امنستي انترناشنال كاب اتوم 88 مئتاويت كاب هاجرات ايران غبصي عراقن سعود عربن يميلو اب حد عمت كند زقصري بموت كقصعو مزناي زحلف 10 عامات زتمزغب قصري بمنصصر زتحته كم زخونه زغلص امنستي انترناشنال از قصر زي ناي تشاينا كم زي توسخو حبيرلا اب كلتا شحن 19 اب افريقان اب هاجرات ماكلاي مبرقن 579 سبات بموت تقصعم زنبرو خوينم اب عامته كلتا شحن 20 غنا اتقصري ناب 437 كم زورده امنستي انترناشنال اوت يواب زلو صبصاب حبيرو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم